نالو نيل شنتو شورو آهي. مان ٻئي درجي ۾ پڙهندو آهيان. منهنجي اسڪول جو نالو جئي هند پرائمري اسڪول آهي. اڄ توهان کي هي ٻڌائيندس هڪ سياڻي سنڌي ڇوڪري جي ڳالهه. ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو نڪتو گهر کان ٽڪرو ٽڪرو نڪتو گهر کان ٽڪرو ٽڪرو هٿ سس ۾ ڇتي پياري سر تي ٽوپي ڪاري ڪاري سر تي ٽوپي ڪاري ڪاري گهمندو آيو گهمندو آيو ندي ڪناري گهمندو آيو گهمندو آيو گهمندو آيو ندي ڪناري گهمندو آيو اتي ڏسين واڳو هڪڙو اري اري واڳو سڙڪ تان آيو ٽڪڙو بجلي وانگر ڇوڪر اجهو ٿئي واڳو کيس نيوريو شيخيء ۾ تي آيون شينهن سامهون کيئر شينهن مٿس آيو ٽپني پر ڇوڪر چالاڪي ڪئي پر ڇوڪر چالاڪي ڪئي هڪدم ليٽي پيو ڌرتي تي مٿان ڪيائين اوچڙي جي ڇيڇڙي جي مٿان ٽپي ويو انهي واڳ جي وات ۾ سو پيو ڇيڇڙي جي مٿان ٽپي ويو انهي واڳ جي وات ۾ سو پيو. هي ڀڙڻ لڳو ڀائي ڇوڪر جلدي ڀڙڻ لڳو ڀائي ڇوڪر جلدي. ڇڙي ڇتي ان ٽوپي آ.